ڳالھ کریندا پیاں دا، کچے کنے اے جھلݨے تے آئے پیوں، اپݨا ہوشیاری کرن، جو کرن، اگر آون، منہ ݙیون، اپݨا مسئلہ حل کرواون۔ امدے اونویں ہن، یکا امدن، ایویں ضد کریندن، اسیݙا اسلحہ خرچ کرویندن، ولا بعد اچ امدن۔ اے سارا ݙیکھدے پیو، مڈیاں، ترپڑاں، جو شے تساں کوں کرݨا ہے، تساں بے شک کرو، پولیس کوں گھن آؤ، جیویں کرو، مسئلہ کونی۔ اساں ٹائٹ ٻیٹھوں، انشاءاللہ اتھاں جلسوں کونا۔ جو جیڑھا تیݙا رقبہ ہے، اے سارا ختم تھی ویسے وے۔ ہاں سئیں شاہرو۔ ٹھیک ہے۔ جتنا جلدی امسو تہاݙا فائدہ ہے۔ ملک سارے جھلݨ، اے تہاکوں آکھیندے پیوں ماچھی، اے اپݨا منہ ݙے ونڄو۔ نہ تہاݙا اتھاں ہک کماد دا اساں ڳنا چھڑی وی کڈھݨ نہ ݙیسوں، اے تہاکوں بھل ہے انشاءاللہ۔ نہ تہاکوں پولیس بچیسے، نہ تہاکوں عوام بچیسے، تہاکوں اپݨا منہ بچیسے، تساں منہ ݙے ونڄو۔ اے اساں نہ رات ہی کوں باہ ݙے تہاݙا سارا کماد ساڑ سڑیسوں۔ منہ انہاں دا سوہݨا، پیسہ بچیسے۔